السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ جی دوستو، میں تہاݙا بھرا ملک حمید۔ امید کرینداں سارے دوست احباب ٹھیک ہوسن، اللہ پاک تہاکوں سلامت رکھے۔ جی دوستو، اے چار پنج ݙیہاڑے پہلے دی ڳالھ ہے، ساݙے ضلع ڈیرہ غازی خان شادن لنڈ دے نال ہک وستی ہے ریل۔ اتھوں دے ݙو نوجوان اغوا تھی ڳن۔ اغوا کئیں کیتے؟ کچے دے ڈاکواں۔ ہک ارشد نتھواݨی تے ہک حبیب کھوسہ۔ اے تساں ویڈیو ݙیکھو، انہاں دے ورثا دی تاثرات کے ہن۔ میں کیا آکھنا، بستی ریل، اے جتھوں ارشد نتھواݨی تے ٻیا ہے کہ اوندا یار آ حبیب کھوسہ، انہیں کوں او ڳئن کچے دے علاقے، بارڈر انہیں کراس کیتے، او ڳئن ایویں کݨ گھنݨ اپݨے ݙو چار وگھیں واسطے، اپݨے رشتے دار جیویں دوست کٹھے رل کے انہیں کہ چلو گھدی آؤ۔ او وصلیں دی پنیری گھنݨ ڳئن، انہیں کوں اتھائیں اغوا کر گھدا ڳئے۔ تے انہیں کروڑ کروڑ روپے دی ڈیمانڈ کیتی ہے، سݨݨ اچ ایہو آئے۔ باقی انہیں دے رشتے دار ہن، اے انہیں دے ماموں ہن، اے انہیں دے سوتر ہن، بھائی کتھاں ہن؟ اے بھائی ہن انہیں دے، ارشد خان دے۔ تے اے ہݨ تہاکوں ݙسیسن ڳالھ کیا ہے، ݙسو بھائی جان تساں۔ ڳالھ اے ہے سئیں، ساݙے ݙو نوجوان ڳئن سئیں، اے کچے علاقے اچ سستی پنیری دا انہیں دلاسا ݙتے کہ پنیری گھنݨ ڳئن۔ تے اتھاں انہیں سݙوائے، جیڑھی پنیری گھنݨ ڳئن، انہیں ولا اغوا کر گھدے 27 تاریخ کوں۔ اڄ اتنی ݙینہہ گزر ڳئن کہ انہاں دا کوئی پتہ پہلے نہیں لڳا۔ انہیں خود ولا انہیں دے فون تے رابطہ کیتے، واٹس ایپ تے ساݙو وائس بھیجی ڳئی ہے کہ اساں تہاݙے بندے اغوا کر گھدے ہن، اساں کچے دے ڈاکو ہلویندے پئے ہیں، لہذا کروڑ کروڑ روپے دا بندوبست تساں کرو۔ کروڑ کروڑ ݙو بندے دا؟ ݙو بندیاں دا۔ 1 1 کروڑ ہک بندے دا جنہاں ڈیمانڈ کیتی نے، تے ݙو راڈو گھڑیاں تے اور اوندے بعد جو ہے نا، ݙو ایپل فون جیڑھے آئی فون والے ہوندے ہن، او انہیں دی وی ڈیمانڈ کیتی۔ او وی نال ہوون؟ ہاں، او وی نال ہوون۔ لہذا اساں غریب لوک ہیں، اے مزدور بندے ڳئے ہن اتھاں پنیری گھنݨ دی خاطر، تاکہ آ کے اپݨے علاقے دے وچ کنال کنال دی ساری جو ہے نا انہیں رہاوݨی ہے، وگھے دی رہاوݨی ہے، او وی زمین کہیں ٻئے دی ہے۔ جی دوستو، اے ویڈیو ݙٹھی وے، تہاکوں آپ کوں سمجھ آ ڳئی ہوسی۔ ایندے وچ جتنا میں آہداں بھئی کچے دے ڈاکواں دا قصور ہے، اس توں زیادہ قصوروار اساں آپ وی ہیں۔ ہݨ تساں ݙٹھا ہے کہ ٹوٹل انہاں ہک کنال وصل کاشت کرݨا ہئی، ہک کنال۔ ہک کنال دے وچ دوستو کتنی ہک پنیری لڳ ویسی؟ چوکھی پنیری لڳݨی ہئی جو انہاں او صادق آباد دے پروں بارڈر کراس کر کے تے پنیری گھنݨ ڳئن ہک کنال واسطے۔ کوئی یار اس چیز کوں ذہن تسلیم کریندا ہے؟ ہݨ او ݙوہیں ڈاکواں کول ہن۔ او واٹس ایپ تے میسج کریندے ٻیٹھن ورثا کوں کہ 1 1 کروڑ روپیہ تاوان ݙیو فی بندہ، 2 کروڑ تاوان، ݙو راڈو دیاں گھڑیاں تے ݙو آئی فون۔ اے انہاں دا مطالبہ ہے۔ تے انہاں کوں خود سوچݨا چاہیدا ہے یار، بھئی اساں جو ہک کنال گھندے پئے ہیں، ہک کنال دی پنیری گھنݨی ہے تے اساں ویندے پئے ہیں سندھ کچے دے علاقے دے وچ، کچے دے ڈاکواں دے علاقے دے وچ۔ انہاں کوں نہیں پتہ روز دے بندے اغوا تھیندے پئن، روز دے مزدور اغوا تھیندے پئن۔ انہاں کوں آپ وی سوچݨا چاہیدا ہئی نا۔ ہݨ جتنا میں دا انہاں دا اخراجات تھیوݨا ہئی نا، اس توں 200-400 روپیہ زیادہ لڳ ونڄے، اپݨے علاقے چوں گھن گھنن ہا۔ میرا خیال ہے انہاں دا آوݨ ونڄݨ دا خرچہ جیڑھا ہے نا، او زیادہ ہے پنیری کولوں۔ اے تاں ہݨ پنیری دا آہدے کھڑوتن، واللہ اعلم وچ کے مسئلہ ہئی، پنیری دا ہئی یا کوئی ٻیا ہئی۔ تاں بہرحال کچے دے ڈاکو ظالم ہن، ظلم کریندن، مزدوراں کوں اغوا کریندن تے لٹ مار مچائی ہوئی ہے انہاں۔ خاص طور ساݙی سرائیکی بیلٹ تے جیڑھا بندہ ویندا ہے، اے جیڑھا نا اوکوں اغوا کرݨا فرض سمجھے۔ ہݨ ساݙی گورنمنٹ دی سمجھ نہیں پئی آندی بھئی اتنا عرصہ تھی ڳئے کہیں ویلے ٹرک ڈرائیوراں تے ظلم و ستم، انہاں کوں اغوا کریندن کچے دے ڈاکو، کہیں ویلے ڈرائیوراں کوں مار ݙیندن، کہیں ویلے اغوا برائے تاوان کھڑے کریندن، کہیں ویلے اے سارے پولیس دے نوجواناں کوں شہید کر ݙیندن۔ کتنے نوجوان سارے انہاں مزدور شہید کیتن، کوئی پچھݨ والا ہے انہاں کوں؟ کہیں نہیں پچھا۔ ہݨ گورنمنٹ جیڑھی ساݙی ریاست ہے، اے ساݙی حفاظت دی ذمہ دار ہے، اے ایندی ذمہ داری دے وچ شامل ہے کہ ساݙی حفاظت وی ریاست کرݨی ہے۔ اگر ریاست ساݙی نہیں کر سڳدی حفاظت، تاں وت ایویں کرے نا ریاست بھئی جیڑھے کچے دے ڈاکو ساݙے مزدوراں کوں اغوا کریندن، وت گورنمنٹ او تاوان جیڑھا منگدن، او گورنمنٹ تاوان تاں ݙیوے نا، یا گورنمنٹ تاوان ݙیوے ڈاکواں کوں، ساکوں بچاوے، یا جیڑھا ہے تاں ڈاکواں دا قلع قمع کرے۔ اے کیوں تاوان ݙیندن؟ ہݨ جے پولیس والے کوں چھڑایا نے، تاوان ݙتا نے۔ ہݨ غریب آدمی کتھوں تاوان گھنے؟ جیڑھے مزدور بندے ہن، جیڑھے ݙیہاڑی دار ہن، جنہیں دا ہݨ 1 1 کروڑ کھڑے منگدن، اے کتھوں ݙیون؟ یقین کرو، جیڑھے ورثا کوں ویڈیو بھیڄیندن نا، اے جتھاں زنجیراں نال ٻنھ کے اے تشدد کریندن، جیڑھے ورثا ݙیہدن نا اپݨے پیاراں دے اتے تشدد تھیندا، انہاں کول برداشت نہیں تھیندا۔ او آہدن، جے شے ویچو، جیویں کرو، انہاں کوں چھڑاؤ۔ ہݨ ڈی جی خان دے کتنے بندے شودے اغوا تھین، جنہاں کوں مخیر حضرات پیسے کٹھے کر کے ݙے کے ڈاکواں کول چھڑوائے۔ اے ہک عذاب الہی بݨ ڳئن ساݙے واسطے تاں کچے دے ڈاکو۔ کیوں گورنمنٹ ایکشن نہیں گھندی پئی؟ بار بار ویڈیوز بݨیندے کھڑوتے ہیں، بار بار آہدے کھڑوتے ہیں یار کہ ساݙی جیڑھا نا کوئی داد رسی کیتی ونڄے، ساݙی انہاں کچے دے ڈاکواں کول جند چھڑائی ونڄے۔ اساں ٻہوں پریشان ہیں، اساں اس علاقے چ ونڄ نہیں سڳدے، نو گو ایریا بݨ ڳئے۔ اے تاں ہݨ ایویں سمجھو بھئی جیویں او کشمیر وچ ہندو نہیں وڑݨ ݙیندے، اتنا ظلم و ستم تاں کشمیر دے وچ ہندو وی نہیں کھڑے کریندے جتنا ساݙا اے کچے دے ڈاکو کھڑے کریندے۔ کوئی انہاں کوں پچھݨ والا کونی، کوئی انہاں کوں روک ٹوک کونی۔ جتھوں مرضی آ کے بندہ اغوا کر گھنن، جے کوں مرضی آ کے مار ݙیون، کوئی انہاں کوں پچھݨ والا ہی کونی۔ گورنمنٹ صرف اپݨی کرسی مضبوط کرݨ واسطے لڳی ہوئی ہے۔ سارا زور گورنمنٹ دا ہے بھئی اپݨی کرسی کوں مضبوط کرو، باقی کوں چھوڑو۔ بھاویں عوام مردی ہے، مر ونڄے، جنتے ویندی ہے، ونڄے پئی، کہیں کوں کوئی پرواہ کونی۔ جنہیں ظالم پالیسیں ڄٹ کوں تاں برباد کر کے رکھ ݙتا نا، خدا دی قسم ہے۔ میں اڄ اپݨی گندم ویچی ہے، پہلے رکھی پیاں بھئی ریٹ کجھ ایہو تھی ویسی، او خرچے برابر تھی ونڄن۔ اڄ 6000 روپے بوری دے حساب نال میں کݨک ݙتی، جیڑھی ہݨ ڳلدی ویندی ہئی۔ جیڑھے انہاں دے وچوں کاٹ وغیرہ سارا ایہو کیتا نے تاں 56، 5700 روپے جیڑھا ہے نا کݨک the rate ونڄ بݨا۔ چاولاں the rate ہے تاں او منجھ کٹ ݙتی نے، تل the rate ہے تاں منجھ کٹ ݙتی ہے گورنمنٹ۔ برباد کر کے رکھ ݙتا ہے انہاں ساکوں، خدا دی قسم۔ اکھیں توں راتیں نیندر نہیں آندی جیڑھے حالات ݙیہدے ہیں تاں۔ نہ اساں آپ محفوظ ہیں، نہ ساݙے جان و مال محفوظ ہے، نہ ساݙا رزق محفوظ ہے۔ اساں کجھ جیڑھے کچے دے ڈاکواں دے ہتھوں لٹیندے پئے تے کجھ اساں انہاں پکے دے ڈاکواں دے ہتھوں لٹیندے پئے۔ جیڑھے ساکوں روزانہ ٹیکس تے یہ وہ، یقین کرو بھئی، اس ٹائم پاکستان وچ جیوݨا اوکھا تھی ڳئے، ٻہوں اوکھا تھی ڳئے۔ عوام حد توں زیادہ پریشان ہے۔ ساݙی گورنمنٹ کول اپیل ہے کہ اگر تہاݙے کول کچے دے ڈاکو نہیں کنٹرول تھیندے تاں اے تریہے وزرائے اعلیٰ بلوچستان، سندھ، پنجاب اکٹھے ٻہہ کے میٹنگ کرن، تریہے صوباں دے آئی جیاں کوں کٹھا ٻلہاون، آرمی آلا جیڑھے مجاز افسر ہن انہاں کوں نال ٻلہاون، سارا ہک لائحہ عمل بݨاون انہاں دا قلع قمع کرݨ واسطے۔ لیکن کوئی سوچیندا ہی نہیں پیا۔ اے ہݨ میں مزدوراں دی جیڑھی ویڈیو ݙٹھی ہے، یقین کرو بڑی تکلیف تھئی۔ اتنا ظلم ستم ہوندے جتنا ہݨ تھیندا کھڑوتے ساݙے نال۔ کجھ تاں گورنمنٹ کوں سوچݨا چاہیدے ساݙے بارے۔ کجھ تاں یار خوف خدا کرو، انہاں ڈاکواں کوں تاں مکاؤ چا۔ مٹھی بھر ڈاکو ہن، کوئی اتنے زیادہ ڈاکو تاں نہیں یار۔ ساݙی پاکستان دی آرمی دنیا the number 1 army ہے، دنیا دی۔ جدید ترین اسلحہ ساݙے کول پئے۔ ڈاکواں کوں دی جرات نہیں جو ریاست دے اڳوں پھرک سڳن۔ ریاست دوستو ٻہوں ݙاڈھی ہے، ٻہوں ݙاڈھی ہے۔ ریاست نال کوئی وی ٹکر نہیں گھن سڳدا۔ اگر ساݙی ریاست چاہوے نا، یقین کرو ڈاکو ختم تھی ویسن۔ لیکن جیڑھے کوئی آپریشن تھیوݨ لڳدا ہے، ساݙے سیاستدان، ساݙے وݙیرے، پڳڑ پوش اٹھی کھڑوندن جی آپریشن نہ کرو جی، انج تھی ویسی، اونج تھی ویسی، امن تباہ ہو ویسی۔ ہݨ کیڑھے امن وچ ہیں کہ ہݨ جیڑھے بلوچستان دے وچ ساݙے 23 جوان شہید تھئن، انہاں دے گھراں دے حالات ݙٹھے وے؟ ہک تاں انہاں جواناں کوں مارا نے، ٻیا انہاں دیاں گݙیاں ساڑ ݙتیاں نے۔ جوان وی ڳئے، جیڑھا روزگار دا ذریعہ ہئی، او ہی لڳا ڳیا۔ اتنا ظلم تھیندا پئے جیندا کوئی حد تے حساب کونی۔ یقین کرو جیڑھے سوچیندے ہیں اساں دے ساݙے نال تھیندا کے پئے۔ کجھ ساݙے اعمال وی ہن، ساکوں وی اللہ پاک کول توبہ کرݨی چاہیدی ہے، اللہ پاک کول دعا منگݨی چاہیدی ہے کہ ساکوں وی اللہ پاک کوئی ہدایت دا رستہ ݙکھاوے، کجھ اساں وی اپݨے اعمال کوں درست کروں۔ جی دوستو، اے اڄ دی ویڈیو جیڑھی دوستاں دے نال شیئر کیتی ہے۔ کل انشاءاللہ ہک نویں ویڈیو دے نال حاضر تھیسوں دوستاں دی خدمت وچ۔ کل تک اپݨے بھرا ملک حمید کوں اجازتاں، رب سوہݨے دے حوالے۔ اللہ حافظ۔